علامہ صاحب، میرا سوہݨا نبی فرمیندے نا، الحسن والحسین ہما ریحانتی من الدنیا والآخرہ۔ حسن حسین میݙے دنیا وچ وی پھل ہن تے میݙے آخرت وچ وی پھل ہن۔ تے میں ول لکھے، جنت دا پھول ہے حسین سوہݨا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اے جڑے تساں ایݙو ٹھڈ والے نکے ٻولیندے نا، دل کریندے بندہ تہاݙے نال ٻہہ ونڄے۔ جنت دا پھول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ سارے اگر دل نال پڑھو چا تاں، جنت دا پھول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین۔ اے ہݨ سݙ کے چپ کیتی میں نہیں ݙیکھ گھن۔ جنت دا پھول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ او جینا مرنا ہے ساکوں ہی سکھایا، نیزے تے چڑھ کے قرآن سݨایا۔ سبحان اللہ، واہ واہ۔ جینا مرنا ہے ساکوں ہی سکھایا، نیزے تے چڑھ کے قرآن سݨایا۔ کتنا انمول ہے حسین سوہݨا، کتنا انمول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ ہزاراں یزیدی پریشان تھی ڳئے۔ میں پڑھدا سہی، میݙی مجال ہے۔ ہزاراں یزیدی پریشان تھی ڳئے، قاتل وی ݙیکھ کے حیران تھی ڳئے، قاتل وی ݙیکھ کے حیران تھی ڳئے۔ لفظ اصول ہے حسین سوہݨا۔ اے تاں امیر المجاہدین دا نوکر ہے، تاں ٻولیسی جے لیڈر the ناں جو خادم حسین ہویا، تساں ہی ٻولو۔ لفظ اصول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ جنت دا پھول ہے حسین سوہݨا، نواسہ رسول ہے حسین سوہݨا، نواسہ رسول ہے حسین سوہݨا۔ خواجہ نسلاں جیون، تہاݙے چہرے ݙیکھ گھنداں، ول ݙیہداں بھئی کتنا پڑھاں۔ اے کیڑھا جوان ہے جیڑھا اتھاؤں جوار دی ڳٹھڑی ٻدھے تے اتھاں تک آوے تاں اوکوں پاݨی پلاوݨا پوندے؟ اے کیڑھا ہے جیڑھا 71 لاشاں چا کے وی آہدے، اللہ ہݨ تاں راضی ہیں؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ سائیں، کیا بات۔ بندے فوتگی تے آون، جنازہ سپرد خاک کر کے ول آندن، آہدن کوڑے وٹے دے چاول چا آؤ۔ ول اوندے ٻال کوں آہدن، میاں کھا، توں کھاسیں نا، ول اے کھاسن۔ کھا چا، کھا چا۔ ول ٻیا ٻڈھڑا آہدے، کھا چا میاں، مالک دی مرضی ہے، اساں ہسے نا تیݙے نال۔ ہسے نا تیݙے نال۔ یار کھا چا، کھا چا۔ ولا او کوڑے وٹے دے چاول کھاندے، پاݨی وی پیندے۔ قرآن تے میݙا ہتھ ہے، اکبر جیہاں پتر چاتے سی، پاݨی نہیں سی منگیا۔ جنہیں سبحان اللہ نہیں آکھیا، او وی یار جنت دی ٹکٹ گھنسن۔ کیا مہربانی۔ ساݙے بھرا خالد جا بھیݨیں ہوسن، دھیریں ہوسن، تریمتیں جیڑھے ویلے آسن تے کوئی پچھسی خالد دی دھی کنے، ابا جیڑھے ویلے فوت تھئے کتھاں ہاویں؟ ہو سڳدے، آ سڳدی ہے بی بی ہسپتال فوت تھئے۔ بی بی میں کائنا ہامی، بی بی میں کائنا ہامی۔ جیلے 4.25 سال دی سکینہ کنے یزید دے دربار اچ کہیں پچھے، جیڑھے ویلے پیو پچھئی کتھاں ہاویں، بی بی آہدی ہے اتھائیں ہامی۔ تہاݙی حیاتی تھی، میں تہاݙی دعاواں دا حقدار ہاں، میکوں دعا ݙیو، میں ݙینہہ رات سفر کرینداں۔ اچھا سکینہ، جیڑھے ویلے تیݙے بھرا اصغر کوں تیر لڳے، توں کتھاں ہاویں؟ بی بی آہدی ہے، میں 70 قدم دے فاصلے تے ݙیہدی کھڑی ہاں۔ ول پچھے نے، اچھا اے ݙسا، اصغر کوں جیڑھا تیر لڳے، کے جیݙا؟ بی بی آہدی ہے، ویر دا قد چھوٹا، تیر دا قد وݙا۔ اے جیڑھے روندے ٻیٹھے وے، میݙا کمال نہیں وے، قرآن دی قسم ہے، اے خالق دا اپݨا کمال ہے۔ کہیں دے جنازے وچ بارش وسدی ہے، کہیں دے کلے تے ہنجواں دی بارش وسدی ہے۔ اے سر، میݙا کوئی کمال کائنی وے سر، میں تاں تہاکوں ݙیکھ کے آپ مسمیا ٻیٹھاں تے آپ ہی وچوں وچوں روندا ٻیٹھاں۔ سیݨ سکینہ کنے کئی پچھے، جیڑھے ویلے اکبر گھوٹ کوں برچھی لڳی ہے، بھیݨ توں کتھاں ہاویں؟ بی بی آہدی ہے، میں ہوں ویلے سجاد نال ٻیٹھی ہاں۔ اے جملے او بندے سݨسن جنہاں دے جوان پتر ہن۔ چٹی ݙاڑھی آلا، تیکوں بار بار میں ݙیہداں، اصل اچ میں 2016 وچ حج کیتے، ہک جلال پور پیر والے دا بندہ بالکل تیݙے وانگوں ہا، میں ایویں سمجھدا جیویں توں۔ تیکوں بار بار ہیں واسطے ݙیہداں، اللہ تساں سارے دے اُتے کرم نوازی فرماوے۔ آؤ، تہاݙا اقبال دا حکم ہے، تساں حکم کیتے 11 وڄے دا، میکوں آکھیا آوے، انہیں کوں پتہ نہیں کیڑھے ویلے دا آکھے وے۔ ہݨ 11:30 دا آکھیا آوے۔ اچھا، بیٹھ۔ نہ کر اتنا، اے دور دراز توں خلقت آئی ہوئی ہے، میݙا بچہ، اللہ تہاکوں رنگ لاوے۔ نہ انہیں کوں مونجھا کرو، جتنا دیر سݨن، پھل بݨ کے سݨن۔ سر مہربانی، میں پڑھدا سہی، میݙی مجال ہے۔ اے کون جوان ہے؟ مونڈھے تے چادر رکھی سی نانے رسول دی، سر تے دستار ٻدھی سی ݙاݙے حمزے پاک دی۔ مولانا صاحب، تساں ٻہوں سوہݨا ٻیٹھے سݨدے وے، میݙا کمال نہیں، تہاݙی ماں دے مقدس کھیر دا کمال ہے۔ ہووے مولوی تے حسین دا ذکر سݨے، میں سمجھدا اوکوں مبارک ہووے، او مر نہیں ڳیا تاں لوک اوندی قبر کوں سلام کریسن۔ ہووے مولوی تے نبی دی آل دا ذکر نہ کرے، بھاویں لائے بریلی وچ مر ونڄے، بندے اوندی قبر تے نہیں آندے۔ اے ہے۔ شاہ جی، تہاݙی جت دی قسم ہے، میݙا مرشد حسین گھوڑے تے چڑھدا ڳئے، قرآن پڑھدا ڳئے۔ آپ نے 14 دفعہ ایویں لغام چھکی ہے، گھوڑا چل، گھوڑا نہیں چلیا۔ گھوڑے پال لوگ ڄاݨدن، گھوڑے مختلف عادات رکھدن۔ اے ترکی نسل دا گھوڑا ہا، میݙا بھرا، اللہ تیری آواز وچ برکت پاوے۔ ترکی نسل دا گھوڑا ہا، اور اے جیویں میݙا حسین ٻاہوے ہا، اے ٹر پوندا ہا، لیکن اڄ ٹریا نہیں۔ حسین بڑا صابر جوان ہا۔ آپ نے گھوڑے دی گردن تے رسی سٹ کے آکھے، مرتجز، تھک پئیں، میں پیدل چلیا ویساں۔ ایویں جو لغام وچوں کاکا پیر کڈھݨ پن نا، گھوڑا ایویں ٻولے جیویں حضرت عمر سئیں دے سامݨے اٹھ نہ ٻولیا ہا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بھائی، تہاݙی سماعت کوں سلام ہے۔ بالکل میݙے نال سفر کریندے ویندے وے، بڑی بڑی مقبولیت والی محفل ہے۔ حسین دا گھوڑا ایویں ٻولے جیویں حضرت سفینہ سئیں دے سامݨے جنگل دا شیر نہ ٻولیا ہا۔ فرمیندن، مرتجز، کیوں نہیں وی ٹردا؟ چل خیر ہے، میں پیدل لڳا ویساں۔ گھوڑے ایویں اُتے منہ کیتے، آہدے، سردار، نوکرے نال ناراض نہ تھی، میں تھکا نمی۔ میں، شوکت، میں تھکا نمی۔ فرمایا، تھکا نمی تاں ٹردا کیوں نمی؟ اوں آکھے، سردار، تساں 14 دفعہ میکوں آکھے ٹر۔ ذرا خیمے والے پاسے ݙیکھو، خیمے دی طنابیں وچ تہاݙی 4.25 سال دی نیاݨی ہے۔ میکوں آہدی ہے، رک ونڄ، میں بابے دا منہ تاں چم گھناں۔ اللہ اکبر۔ سر، تساں ݙیکھو، جتھے ڈائنا کیتی بیٹھے وے، میں وی کئی جنازے گھریں وچ چاتن، تساں ہی چاتے ہوسن۔ جلے جنازہ چینے آئے نا، تاں ول سمجھدار بندے آہدن، وے رکو، وے رکو، دھی کوں آکھو، آخری دفعہ منہ تاں ݙیکھے۔ او ول جیڑھے ویلے سراندی ٻہہ کے ہک ڳالھ کریندی، ابا توں نہ مریں ہا، میں مراں ہا۔ ول او دشمن وی روندے کھڑے ہوندن تے میں تاں سیدنا حسین دی ڳالھ پیا کرینداں۔ مرتضیٰ آہدے، سرکار، تہاݙی نیاݨی خیمے دے وچ کھڑی ہے، اوکوں تاں ملو۔ حسین گھوڑے توں لتھے۔ تساں سینہ مدینہ بݨائی ٻیٹھے وے، اللہ ڄاݨدے، مرد ایویں نہیں روندے رہندے۔ مرد جب تک دل نہ رووے، ہنج نہیں آندی۔ حسین لجپال ایویں گھوڑے توں لتھے، خیمے وچ آئے، 4.25 سال دی ٻچڑی حسین دی آہدی ہے، میݙا نمازی بابا، میݙا قاری بابا، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا بابا، منت لا، سر جھکا، میں تیݙا منہ تاں چم گھناں۔ حسین پاک جیڑھے ویلے سر جھکائے، بی بی متھا چم کے آہدی ہے، بابا، اے نانے نبی دا بوسہ ای۔ ول رخسار چمن، آہدی ہے، ݙاݙی زہرا دا بوسہ ای۔ ول اے بابا سا چمے، آہدی ہے، ݙاݙے علی دا بوسہ ای۔ لب چمن، آہدی ہے، بابا، اے چاچے حسن دا بوسہ ای۔ حسین فرمیندن، بیٹی ہݨ ونڄاں؟ آہدی ہے، ہک بوسہ میݙا رہ ڳئے تے ہک ٻیا رہ ڳئے۔ تیݙی سوہݨی آواز دی قسم، سینہ چم کے آہدی ہے، اے میݙا بوسہ ہے۔ حسین فرمیندن، ہݨ ونڄاں؟ آہدی ہے، ہک دفعہ سینہ چموا جا۔ سیدا، اوکھے لفظ نی، تیݙی جد دی قسم ہے، سینہ چمے، آہدی ہے، ہݨ ونڄ۔ فرمایا، ٻچڑی، اے سینہ کیندا چمئی؟ آہدی ہے، بابا، اے میݙا بوسہ نوی، اے اوں صغریٰ دا بوسہ ای، جیڑھی اکبر دی تانگھ اچ گھر ٻہہ ڳئی ہے۔ او جیڑھی آہدی ہئی، بھاویں اوکھے پندھ سہراواں دے، میں پیدل ٹردی ویساں۔ او میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پلو چا بدھلیساں۔ او جݙاں دلہن آسی میݙے اکبر دی، میں سیجھ کوں آپ سجیساں۔ رب پتر ݙیسی میݙے اکبر کوں، میں جھولی پا کھݙویساں۔ او ببر برادری، میں تہاݙا مہمان ہاں۔ اکھ بند کر کے، قرآن سامݨے رکھ کے، نبی دے منبر تے ٻہہ کے مشورہ ݙینا۔ قبر بڑی اوکھی وے، رب کنے پتر وی منگو، میں نمی رکیندا، لیکن ہک دھی ضرور منگو۔ اوندی وجہ اے ہے، پتر جائیداد ونڈیندن، دھی ݙکھ ونڈیندی وے۔ او کوکاں مارݨ آلا، میں اتنا ڄاݨدا، اللہ گواہ ہے، اتھاں کئی ٻیٹھے وے جیڑھے پتر پیو نال نہیں الیندا، پیو پتر نال نہیں الیندا۔ سال گزر ویندن، کݙہیں دھی نال رس ݙیکھ تاں سہی۔ تیں سویرے اوندا پیا ہویا نیران نہیں کیتا، ساری ݙیہاڑ ویڑھے وچ رنی ہے ودی۔ جیڑھے ویلے گھر آئی، تیݙے پیریں تے ہتھ رکھ کے آہدی ہے، بابا میں تیݙی مہمان آں۔ خدا دی قسم ہے، میں دنیا پھردا وداں۔ اے پچھلے سال دی ڳالھ ہیوے، ساݙے ملتان دا بڑا مشہور سیاستدان ہیوے۔ قاری صاحبا، اوندے ݙوہیں گردے فیل تھن۔ اوں سری لنکا وچوں ݙو گردے منگوائن، اوندی دھی کوں پتہ لڳے، اوں آکھے ابا نہ، اے گردے نہ پوا، میں گردہ ݙیندی آں۔ اڑی دھی کیوں؟ آہدی ہے نہ متݨ کہیں مریض دا گردہ ہووے، توں میݙا گردہ پا چا، میں نمازݨ دھی آں۔ او میں تیݙی تہجد گزار دھی آں۔ اے جیڑھے روندے ٻیٹھے وے، دھیریں دے حصے ݙیوو، دھیریں کوں جتنا حق بݨدے ݙیوو، پتریں دے سامݨے ݙیوو، لوکیں دے سامݨے ݙیوو، تاکہ تہاݙی ݙٹھ بڑیٹھ اچ او وی دھیریں دا حق ݙیوے۔ ایمان دی ڳالھ ہے، اساں دھیریں دے حق حفیظ الرحمان کھا ویندے ہیں۔ دھیریں چپ کر ویندن، روزانہ انہیں کوں سسوں طعنے ݙیندن۔ او میں ݙٹھے انہیں دے پئے انہیں کوں کٹ کے آہدن، اے جیݙی ہووے ہا تاں پیو حق نہ کھاوی ہا۔ او تہاݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، ݙوہترے نانے دی قبر تے کھڑ کے بڑ بڑ کریندن۔ آہدن اماں دا حق کھادئی، حیا کر، اپݨے ہتھ نال ݙے کے ونڄ تاکہ مصطفیٰ وی راضی ہووی، خدا وی راضی ہووی۔ تہاݙا حکم ہے نا سائیں۔ میں قربان تھی ونڄاں، میݙے لجپال حسین دھی کوں ملن، متھا چمے نے، گھوڑے تے ٻیٹھن، جیڑھے ویلے کربلا پہنچن، ہزاراں مارݨ والے، ہک جوان صبر کرݨ والا۔ ابوالکلام آزاد دیوبند صاحبان دا مولوی صاحب ہے، او لکھدے، 350 نیزہ مرشد حسین کوں لڳے، جنہیں کوں درد تھئے او میں ݙو ݙیکھو۔ او 350 نیزہ لڳے، ہر نیزے تے آہدے، اللہ جیویں توں راضی میں اونویں راضی، جیویں توں راضی میں اونویں راضی۔ میں قربان تھی ونڄاں۔ جیڑھے ویلے واری آئی اے جام شہادت نوش کرݨ دی، حسین دا سر سجدے ہا۔ تساں توجہ فرمائی ہے، تہاݙا شکریہ۔ او دور ٻہہ کے رووݨ والا، شالا حضور دیدار کراوݨی۔ جیڑھے ویلے سجدہ کیتے نے، 10 بندے میݙے مرشد کوں مارݨ آئے، ہتھ کمب ڳئے، ہتھ کمب ڳئے۔ ہتھ کمب ڳئے۔ میں کیوں رک ڳیا؟ میں کہ تہاکوں ݙیکھاں، تہاݙی توجہ ہے کہ کوئی نہ۔ ہتھ کمب ڳئن، 10 بدبخت مارݨ آئن، تلواراں ڈھہہ پئن۔ شمر آہدے، کیوں نہیں وے مریندے؟ آہدن، کیویں ماروں؟ مارݨ پونے آئے، غیب وچوں آواز آندی ہے، نہ مارو، بھیݨ ݙیہدی کھڑی ہے۔ او نہ مارو، ایندی 4.25 سال دی دھی ݙیہدی کھڑی ہے۔ دھیریں دے سامݨے پیو ذبح نہیں کریندے۔ شمر آہدے، ہٹو، میں آندا پیاں۔ اے آئے، اے حسین پاک دی گردن تے وار کیتے، جیڑھے 14 ضرباں ماریے نس، 15ویں ضرب تے ایندا ہتھ مٹھا تھئے۔ حسین آہدے، تیݙے خنجر چلایاں، ہتھ کیوں کمبیا اے؟ کر حوصلہ ہݨ گھبرا نہیں، جنہاں روکݨا ہا او سم ڳئے ہن، موجود عباس بھرا نہیں۔ سجاد میݙے تے غش طاری ہے، بیمار تے لڑݨ روا نہیں۔ جیویں مرضی آوی پیا شہید چا کر، ٻاہر آوݨ عون دی مار۔ اللہ انہاں ہنجواں دے صدقے تہاݙی میری نوکری قبول فرماوے۔ اللہ انہاں بھراواں دی خیر فرماوے۔ میری دعا ہے اللہ سبحانہ و تعالیٰ شاہد پتر دی، زاہد دی، عزیزم مجاہد دی، اللہ حیاتی دراز فرماوے۔ تہاݙا ناں کیا ہے؟ بھائی حق نواز دے اتے اللہ کرم فرماوے۔ اے لنگر وی آ ڳئے۔ 2 منٹ میرے نعت خوان کوں ݙیو چا، برداشت کرو چا۔ میں اپݨے ٹائم which کوں ݙیندا پیاں، سفر کیتے سی۔ تہاݙا دل کرے تاں ایندی خدمت وی حفیظ الرحمن صاحب کرائے چا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ مولا حسین پاک دا قصیدہ سݨا چا۔ بسم اللہ۔ اے ڳل میری۔